السلام عليكم. وعليكم السلام. الشيخ وعليا. Oui. الشيخ وعليا والده بسطوح فين غيتنشطوا السيد. السان نسد dans le cadre الناس الخدمة عندنا العين صرا قديم. كنا نخدم شي طوح ال volontariat نبنى كرا les murs de soutènement. En attendant غادي نكمل ان شاء الله شي طوح شي طوح. بارك الله فيك الشيخ. يعطيك الصحة.